جنت وچوں۔ منگواون جوڑے بھائی او جنت وچوں، تے محبوب دی آل کوں سکدی اے لجپال کرن جے لجپالی۔ او رحمت لجپال کوں چھکدی اے۔ جئیں ٻال دی انگل نبی پکڑے جیویں ٻولے ٻال کوں چھکدی اے، چھت اگر ہووے او کعبے دی، اذان بلال کوں چھکدی اے۔ ملک صاحبانو، تہاکوں چھکدی اے، آکھو چا سبحان اللہ۔ قاری اکرم مہروی صاحب واسطے نہیں پڑھنا، قاری ہاشم کیتے نہیں پڑھنا، جیندی قل خوانی تے آئے وے ہوندے کیتے تاں پڑھو چا ہک دفعہ، سارے آکھو سبحان اللہ۔ جس چمن چ آپ دی مہک آوے، جس چمن چ آپ دی مہک آوے، اس چمن دا جوڑ وی کوئی نہیں۔ جس سخن چ آپ دا ذکر ہووے، اس سخن دا جوڑ وی کوئی نہیں۔ ہووے لگن جے حاکم پنج تن دی، اس لگن دا جوڑ وی کوئی نہیں، جیویں کوئی نہیں پاک حسین جیہاں، ایویں حسن دا جوڑ وی کوئی نہیں۔ یزید چند ݙینہہ دا راج کر ڳئے، تے غلط مسلط رواج کر ڳئے۔ یزید کتے دی موت مر ڳئے، حسین رب دا معراج کر ڳئے۔ ہاں، سلام اخیری ہوئی۔ بھائی صاحب یہ حکم کیتے تے میں ݙو شعر پڑھ کے مہروی صاحب کوں مائک پیش کریساں۔ اللہ میری حاضری قبول فرماوے، اللہ سارے بزرگ دی بخشش فرماوے۔ حضرات، علامہ صاحب بیٹھن، لوک حج دے موقع تے حج پڑھݨ ویندن، لیکن حج دے موقع تے مولا حسین مدینہ چھوڑ تے کربلا والے پاسے پئے ویندن۔ انہاں دا ذکر سݨ کے خوش بیٹھو، ہک دفعہ سارے آکھو سبحان اللہ۔ سلام اخیری ہوئی، میں وطن چھوڑیندا پیاں۔ سلام اخیری ہوئی، میں وطن چھوڑیندا پیاں۔ اے دین بچاوݨ کیتے میں کربل ویندا پیاں۔ سلام اخیری ہوئی، اٹھویں اکبر اذان سݨا چا۔ حاجی ہوبش صاحب، اے علی اکبر دی اذان دا صدقہ جو ہے، ساݙا قل خوانی انہاں دی محنت ہے، ساݙا کجھ کائنی، ساݙا تاں احسان کائنی، احسان ہے لجپال دا جو ساکوں کلمہ ملے، قرآن ملے، ہک دفعہ آکھو سبحان اللہ۔ اٹھی وے اکبر اذان سݨا چا، توں وچ خیمے دے ٹر کے ݙکھا چا، توں شکل محمد دی ہے، توں شکل محمد دی ہے، میں قرض لہیندا پیاں۔ سلام اخیری ہوئی، وچ چدر ٻلدے میں دیرے لیساں۔ آخری شعر، آکھو جو ذرا سبحان اللہ۔ ذکر اہل بیت دا صدقہ بزرگ احمد بخش صاحب دی بخشش فرماوے۔ جیویں جیویں ماجد مارے پیر میرے، میدان گواہ ہے اڄ توڑی، اے اذان حسین دی برکت ہے، اے اذان گواہ ہے اڄ توڑی۔ بن کفن دے لاشا کربل وچ اسمان گواہ ہے اڄ توڑی۔ ڄل عامر ݙیکھ مسیتیں وچ قرآن گواہ ہے اڄ توڑی۔ وچ کربل دے میں دیرے لیساں، اݙے کے ٻچڑے میں دین بچیساں۔ اے امت ساری دا بار، اے امت ساری دا بار چاوݨ ویندا پیاں، سلام اخیری ہوئی میں وطن چھڑیندا پیاں، سلام اخیری ہوئی میں وطن چھڑیندا پیاں۔ اے دین بچاوݨ کیتے میں کربل ویندا پیاں، سلام اخیری ہوئی۔